راكي لابسه الازرق مبربش. حنا من المغرب ها. حوجي على جارتنا ومرحبا بها، الزين ولا خلي هذه يا اخي ما والله غير لاباس يا اخي، هذه ما يتعطوني ما والو، شغل تاع la mise هذه الصنعة اللي عندك. ها؟ La beauté تاع la mise يعني d'origine ولا؟ D'origine ماشي méthode. ولا ما كي صانعه حاجة، قولي والله ما كي ملامقه حاجة. اقسم بالله ما دايرة حاجة. وال numéro عندك؟ شنو؟ Numéro. شنو هو ال numéro؟ واش هي المرتب؟ نتزوج هو جمعة. لا ها نبداو حنا نديسكيتي ومن بعد ما نروحوش direct للزواج. ليش ما تزوجيش اخويا؟ علاش نعطيك نمرتي انا؟ سمعي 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 بنت الناس، نهضروا زين زين. علاش غنعطيك نمرتي سكو؟ ليش نعطيك انا نمرتي وانت ما تزوجنيش اخويا؟ علاش؟ انت يعطيني ال numéro، راكي فاهمه؟ تعطيني ال numéro وحنا نحكوا ومن بعد نشوفوا ولا تخرج عليا ولا ما تخرجش عليا. انا مانيش خداع، انا نحكي معاك كيما نقولوا حنا ça fait longtemps نحكي معاك، ça fait plaisir، ومن بعد انت خمي وانا نخمم، كيشو نعطيو مهله لبعضنا وقت، c'est tout le temps لبعضنا، راكي فاهمه؟ ومن بعد انت شوفي كيف لا تخرج علينا ولا ما تخرجش علينا.